اسلام عليڪم حق موجود جيئي سنڌ جيئي لطيف سر ليلا چنيسر تي ڳالهائينداسين سر ليلا چنيسر ليلا ۽ چنيسر جي ڪهاڻيء تي لکيل آهي. چون ٿا ته راجا چنيسر سومرا گهراڻي جو هڪڙو راجا هو ۽ ديول ڪوٽ تي راڄ ڪندو هو. هو سونهن جو صاحب هو ۽ گهڻي ئي نازنينون مٿس مفتون هيون، فدا هو. ليلا سندس پٽ راڻي هئي، ان جي گهرواري هئي ۽ جکرو سندس وزير هو. زماني ۾ ئي راڻو کنگهار نالي ڪڇ ملڪ ۾ لکپت جو ڇٽ ڌڻي هو. کيس هڪ حسين نياڻي ڪوروء نالي هئي، جنهن جو مڱڻو سندس سئوٽ اتماديء سان ٿيل هو. چون ٿا ته کنگهار جي نياڻي ڪورو پرڦٽ چنيسر تي فدا ٿي وئي ۽ چنيسر سان پرڻي ڪرڻ جو خواب اکين ۾ سانڍي. اچي ديول ڪوٽ پهتي ۽ اتي نوڪرياڻي ٿي ان وٽ ڪم ڪرڻ لڳي ۽ ان وٽ هڪڙو قيمتي هار هو، جنهن هار کي ڏسي چنيسر جي پٽ راڻي ليلا ان اهو هار ان کان گهريو ۽ ڪنوروء هار ڏيڻ جي بدلي چنيسر سان هڪ رات گذارڻ جو شرط رکيو، جيڪو ليلا منظور ڪيو ۽ جڏهن هو چنيسر سان جڳهه تي ڪورو اچي رات رهي ته ان چنيسر کي ٻڌايو ته توهان جي گهر واري ليلا هار جي بدلي مون کي توهان سان هڪ رات رهڻ جي اجازت ڏني آهي. سو چنيسر ڪاوڙ ۾ اچي ليلا کي ڏهاڳ ڏيئي ڇڏيو ۽ ليلا پنهنجي ان غلطي تي سڄي زندگي پشيمان رهي. چون ٿا ته جڏهن ليلا هار تي هرکجي پنهنجي ور کي هڪ هار جي بدلي هڪ رات ڪنوروء جي ڪمري ۾ ڇڏي آئي. ۽ ان وقت چنيسر نشي جي حالت ۾ هو. جڏهن چنيسر صبح جو سجاڳ ٿيو ۽ ان کي خبر پئي ته هن جي گهرواري ليلا هار تي هرکجي هڪ رات ان کي ڪونرو سان گذارڻ لاء ڇڏيو آهي ته هن غيرت ۾ اچي ليلا کي سڄي عمر لاء ڏهاڳ ڏيئي ڇڏيو ۽ ڪونروء جو قرب ڏسي ڪونروء سان شادي ڪري ڇڏيائين. ليلا ڪئي حيلا هلايا، پر چنيسر ڪونه پرتس. جڏهن چنيسر جي وزير جکري جي ليلا جي ڪنهن مائٽياڻي سان شادي هئي، تنهن شادي ۾ جکري چنيسر کي به گهرايو. ۽ ليلا موقعو ڏسي پنهنجي سهيلين سان گڏ چنيسر اڳيان ناچ گاني جو اهڙو ته جلوو ڏيکاريو جو چنيسر موهت ٿي ويو ۽ آزيون نيازيون ڪري چوڻ لڳو ته اي سندري پنهنجو چهرو ته ڏيکاريو. جڏهن ليلا پنهنجو چهرو ڏيکاريو ته چنيسر جلوو ڏسي ۽ جڏهن ڏٺائين ته هي منهنجي ليلا آهي ته پاڻ تي قابو نه رکي سگهيو ۽ اتي ئي ڪري دم ڌڻي حوالي ڪيائين ۽ ليلان به اتي ئي دم ڌڻي حوالي ڪيو ۽ ائين هي پيار جو داستان هي ٻئي ڪردار مالڪ حقيقي ڏانهن ويا ۽ امر ٿي ويا. جڏهن ليلا هار تي هرکجي چنيسر پنهنجي هٿان وڃايو. هاڻي هوء پڇتاء جا لڙڪ پيئي ڳاڙي. هوء چنيسر جي حضور ۾ مڻي کي مچ ۾ وجهڻ لاء به تيار آهي. جنهن جي منظر ڪشي شاهه سائين ڪجهه هنن لفظن ۾ ڪئي آهي، مڻيو وجهان مچ ۾، هائيء هڻي هار. سوڀي سک سيد چئي، ڪرين ڪوهه قرار. راجا ريساڻو گهڻو، سٽاڻو سردار. چوڏس چنيسر ڄام جو، ڏيهان ڏيهه ڏهڪار. ٺاڪر اکيين ٺار، مڻي تي ٿي مٽيين. چنيسر چورنگ، ٻرنگو لوڪ ٻيو. تئين سين ڇنيو سڱ، وڃيو هار هٿ ڇوهين. مڻي تي موهجي، موڙهي ڪيوئي مرڪ. چئي چنيسر ڄام سين، وڌو تو فرق. وري ويو ورق، آيوئي ڏون ڏهاڳ جو. مڻي مٿي جي هئا، تن چٽن ڦيريم چت. هار کٽينديس هوڏ ۾، نيبهه ٿيندم نت. ڪنوروء جو ڪرت، منهان مٿانهون ٿيو. هن سر ۾ شاهه سائين پنهنجي بيتن وسيلي ليلا کي شرمائيندي چوي ٿو ته، تون ته هئينء به سياڻي ۽ چنيسر جي سڌ به هئين، پوء ڪيئن هار تي موهجي ڪانڌ اڳيان ڪانئاري ٿينء؟ ليلا کي هاڻ چلولائي وسري ويئي آهي. ليلا کي هاڻ چلولائي وسري ويئي آهي. اڳي جيڪا پٽ راڻي هئي ته سندس آجيان دولهن دوامن سان ٿيندي هئي ۽ ٻانهيون ۽ ٻايون ۽ دايون هر وقت سندس سلاميء ۾ هونديون هيون ۽ هاڻ چنيسر اڳيان سندس ڪا به حجت نه ٿي هلي سواء ليلائڻ جي. ليلائڻ کان سواء ليلا جي وس ۾ ٻيو ڪجهه به ڪونهي. ۽ شاهه سائين ليلا جي ليلائڻ ۽ خطا کائڻ مان روحاني سبق به ڏئي ٿو. ڌڻيء جي در تي به ڪو دليل نه ٿو هلي. شاهه سائين چئي ٿو ته جيئن ليلا کان پنهنجو مڙس پنهنجو ڀتار ڪاوڙجي ويو ۽ هو هن کان دل کڻي ويو ته ليلا جا ڪي به حيلا نه هليا ته ڌڻي کان به اگر توهان ائين ڪڌا ڪم ڪندؤ توهان پنهنجي ڌڻي تعاليٰ کي ناراض ڪندؤ ته ڌڻي تعاليٰ به توهان کان ائين ئي چنيسر وانگر دل کڻي ويندو ۽ ان جي در تي به ڪو حيلو ڪو دليل پوء نٿو هلي. هو زاري ۽ نيزاريء سان ٿو ريجهي. ائين غلطين مٿان غلطين ڪرڻ سان ڪڏهن به نٿو ريجهي. شاهه سائين ليلا کي چوي ٿو ته، هئين ته گهڻو هوشيار. ڪل به هئي ڪانڌ جي. تو ڀانئيو موچاري ٿيان، ڳچيء پائي هار. ڪانڌ ڪوڙيء جو نه وڻي، سئين ڀتين سينگار. وهم لهي وينجهار، دليون پرکي داسڙو. وڏيري هياس، ميڙو مون گهر سرتيين، هٿ ڇهڻ هار جي. ڪڙي ڪانڌ ٿياس، ڍولي ڍيلياس، آيم ڏون ڏهاڳ جو. وڏيري هياس، چنيسر جي راڄ ۾. دولهين دمامين نه ڪرين، ٿي پل پل پڇياس، ڍولي ڍيلياس، ٿيس ڏهاڳڻ ڏيهه ۾. وڏيري هياس، چنيسر جي راڄ ۾. دائين ٻائين دربانن، پر ۾ ٿي پڇياس. دولهين دمامين نه ڪرين، ٿي وچ ۾ ويهارياس. هيس دادلي دوسن جي، کڻي هلڪي هار ڪياس. هيس دادلي دوسن جي، کڻي هلڪي هار ڪياس. تنهان پوء ٿياس، ڪانئاري ڪانڌ جي. هيس هندورن ۾، پيم ڪان پروڙ، مڻي سندي مامري، ڪوجهي وڌيس ڪوڙ. سامهان ٿيم سور، ويو ولٽي ولهو. ليلا جم لکائين، چئي چنيسر ساڻ. ورسين وڙهيو اٿئين. موڙهي مٺئي پاڻ، ڀوري ڪيوئي ڀاڻ، آيئي ڏون ڏهاڳ جو. ليلان پوري نه پئين، چئي چنيسر ساڻ. ليلا پوري نه پئين، چئي چنيسر ساڻ. تو جو ڀانئيو پنهنجو، سو ريساڻو راڄاڻ. پاڻا پاڻا ڌار پرياڻ، ڪانڌ ڪنهن جو نه وڻي. چنيسر سين چاء، متان ڪا منڌ ڪري. ڪانڌ ڪنهن جو نه وڻي، گير پئين گاء. جي ٿڙي ٿو رڙياء، ته دوس دسائي داسڙو. سڀيئي سهاڳڻيون، سڀني منهن جڙاء. سڀ ڪنهن ڀانئيو پاڻ کي، ته ايندو مونڳر راء، پيٺو تن دراء، جي پسي پاڻ لڄائي. ۽ هن سر ۾ روحاني راز سمجهائيندي آخر ۾ ڌڻيء در پنهنجيون مدايون ميٽڻ. ۽ پنهنجا عيب ڍڪڻ جو عرض ڪندي فرمائي ٿو، اوڳڻ ڪري اپار، تو در آيس داسڙا. جيئن تو رسڻ سنديون روح ۾، تيئن مون ڀيڻي ناهي ڀوتار. سائينء لڳ ستار، ميٽ مدايون منهنجيون. جي مون موڙهي مت، ته تون پاڻ سڃاڻج سپرين. اصل اواين جا، عيب ڍڪين تون ات. ايء پر تنهنجي پت، جيئن ولهيون ڍڪين ولها. ڪوڙين تنهنجون ڪامڻيون، تون ڪوڙين سندو ڪانڌ. مون کي ڇڏ م داسڙا، ته وڃان نه وڻ واند. مون ڳچيء ۾ پاند. تو چنيسر هٿ ۾. دوستو سر ليلا چنيسر ۾ شاهه سائين ڪئي روحاني ۽ سماجي راز سمجهائڻ سان گڏوگڏ اسان کي نياز نوڙت، عاجزي ۽ انڪساري جو سبق ڏئي ٿو. اچو ته شاهه سائين جي لاثاني ۽ لافاني پيغام تي عمل ڪندي. عاجزي ۽ انڪساري کي پنهنجي روزمره جو معمول بڻايون ۽ عمل صالح ڪندي هن سماج کي براين کان بچايون ۽ هن سماج کي هڪ سڌريل سماج بڻائڻ لاء ڪردار ادا ڪريون. جيئي سنڌ جيئي لطيف جيئي لطيف سائين جي ٻولي.